ክነግረኩም ቅድምታ ናይ መስቀል ስራሕ ናብቲ ሓደ ምፃእና ሓደ ዝፀሓፎ ልበይ ተንክፍ ነገር ኢንፋክት ሃዋርያ ዓርክናይ እንታይ ተዛሪቡ እዚ ኮሮና ቫይረስ እንድሕር ደኣ ኣምላኽ ኮሮና ቫይረስ እንድሕር ኣምላኽ ንሰብ ክቐፅዕ ኢሉ ለቂቕዎ ኣሎ ንተሓባበሮ ብሉ ኣብ ሸራ ምግባር ንተሓባበሮ ኢሉ ሸራ ምግባር ሲ ንተሓባበሮ ንእግዚኣብሔር እዩ እንታይ ኣለዎ ሞ ተተሓባበርናዮ ሓቁ ንዲ እንታይ ኣለ ተተሓባበርናዮ ስራሕ ኣምላኽ ዘይኮነ ዎ ስራሕ ኣምላኽ እንዲ ድሕሪ እግዚኣብሔር ተቆጢዑ በዚኣ መገዲ እዚኣ ኣነ ቅፅዕ ተዳልየ ኣለኹ ኢሉ ፕላን ገይሩ እግዚኣብሔር ኣምፂዋ እዚኣ ንተሓባበሮ እንደ ሓደ ንተጠቂዑካ ማለት ንሰላሳ ኣርባዓ ኸይዱ ሰብ ኣብ ቅድሚኦም ይሰዓል ሰላም ይበሎም ንተሓጋገዝ ናይ ኣምላኽ ስራሕ ሲ ምክንያቱ ብወንጌል ክበፅሕ እግዚኣብሔር ንድሕር መደብ ኣለዎ ወንጌል ንዝርጋሕ ኣለና እንታይ ደለኹ እንድሕር ንድኻታት ክበፅሕ እግዚኣብሔር ኣጀንዳ ኣለዎ ንድኻታት ንረድእ ኣለና ኮሮና ቫይረስ ክብትን ከዓ ፕላን ተለዎ ብቁጥዑኡ ፕላን ተለዎ ንተሓጋገዞ ይልከ ተዳሙ ሸር ንግበር ካልእ ከዓ ብዓ እንድሕር ንዓለም ምህር ኣሎስ ንሕና ከዓ ንመሃር ኣለ ናባና ንፀዋዕ እያ እታ ኮሮና ቫይረስ ይ ገዛካ ተዓፂኻስ ከምኡ ትብል ሃይ ሎርድ ይ ኣነ ከዓ ኮ ማለት ሲ ዝኩሉካስ ገዛካ ተዓፂኻ እዩ ገዛካ ተዓፂኻስ ንዓለም መምሃር ኢልካ ሲ ኣፃጢሕካ ያ በቃ ግደፍ ያ ዓወት ሓወይ ሓሳብካ ተቐቢለ ኣለኹ ተንኪዩ ፅቡቅ ኣለካ ግን ግብሪ ዲያብሎስ ከፍርስ ዝበለና እቲ ሕማም ደፍርሶ ነበረኸ ግብሪ መን ነይሩ ዓወት ሓወይ እንዳመለስካ ለይ ትኸድካ ፅቡቅ ስለዚ እንታይ ክብል ደልየ እየ እዚ ኩሉ ከዓ ገዛካ ተዓፂኻ ማለት እዩ መምሃሪ ኩሉ ኮሮና ቫይረስ ተጠቕዐስ እግዚኣብሔር ቀስፎ ኣሎ ብኡሰብ ብኡ መሃር ኣሎ እግዚኣብሔር ብክልተ ነገር ዶይኮነ ደምህር ብቃሉን መንፈሱን ዶይኮነ ድምህረና ብቃሉን መንፈሱን ዶይኮነ ዘትሕተና ብቃሉን መንፈሱን ዶይኮነ ድግስፀና ብቃሉን መንፈሱን ዶይኮነ መገድ ደርእየና ንምንታይ ከ ፀሎት ኣድልድና እዎ ንምንታይ ፀሎት ኣድል ሕጂ ዳ ይዕዘዝ እምበር ይበተን እምበር ኮሮና ቫይረስ ናይ እግዚኣብሔር ሓሳብ ተረእ ኮይኑ ዳ ይዘርጋሕ እምበር ዓለም ዕለ ቀለቃ እምበር ግደፉ ብረአ ከምኡ ይኮነ ናይ እግዚኣብሔር ሓሳብ ከምኡ ይኮነ ናይ እግዚኣብሔር ሓሳብ ባዕሉ ሰብ ተለይ ተተንኪፉ ከምኡ እዩ እሞ ንምንታይ ክትንከፉ ኣይንምነ የሎምን ናይ ወላ ሓደ ሕማቅ ኣይንምኒ ንምንታይ ሕዋት እየ ንምንታይ በኢየሱስ ስም ቤተሰብ ህወት ደቅና ኣይተንከፉ ከምኡ ኢልኩም ናይ ኩልና ማለት እዩ ንምንታይ ስለዚ ክርስቶስ ዝመፀሉ ዕላማ ምስ ሕማም ኣናፃፂርና ሕጂ ክንዛረብ ክርስቶስ ዝመፀሉ ዕላማ ሕጂ ዓንተ ወይ ድረኣናየ ነገር ስለ ዝነበረት ክርስቶስ ድመፀሉ ዕላማ ምስ ሕማም ኣተሓሒዝና ሕጂ ክንዛረብ ድሕሪኡ ናይ ሰይጣን ኣጀንዳ ዝመወዳእታ ዘመን ም666 ተተሓሓዘ ክንሪኦ ኢና ያ ያ እግዚኣብሄር ብምንታይ ይምህር ተዳ ኢልና ኣብ መፅሓፍ ቅዱስ ዝረኸብክዎን ኣነ ክልተ ረኪበ እየን ክልተ መምሃር ረኪበ ኣሎ ኣንቢበ ማለት እዩ ቁፅሪ ሓደ ዝረኸብክዋ ብመንፈሱ ገይሩ እዚኣ ከዓ ኣብ ንህምያ 9:20 ኣላ ንህምያ 9:20 ደስተምህር ፅቡቅ መንፈስ ሃብካዮም እዚ ኣንቢበ ኣለኹ ካልአይቲ ከዓ ብቓሉ እዚኣ ከዓ ተቀዳማይ ቆሮንቶስ ካልኣይ ምዕራፍ ኣቢሉ ሃዋርያ ጳውሎስ ዝበላ ንሕና ግና ትቓል ምስቲ ቓል እናናፃፀርና ንምህር ኣለና ንበላ ኣምላኽ ከለብመና ክምዕደና ክግስፀና መገዲ ክርእየና ክዕብየና ብቓሉ ብመንፈሱ ተወዲዩ ካወዲዩ ካልእ መምሃሪ እግዚኣብሔር የብሉ እሞ ተጋገኽዎ ተምሃር ኩሉ ኸ እወ ንምሃሮ ልብክ ካብ ገገና ክንምሃር ዶ እወ ካብ ስሕተትና ንምሃር ዶ እወ ካብ ውድቀትና ንምሃር ዶ እወ ዋላ ተሓሚና ካብ ሕማምና ንምሃር ዶ እወ ግን ኣምላኽ ሰደዶ መምሃራን ኣይኮኑ እዚኦም ባዕልና ንምሃረሎም እዮም
تانيكس كن مات أين حجي كدمي وكمل لخ دليل لخ بس قوي تازك زي أبي أرسل مسكن يخون أم لخو ما تشم بأكل مساي أب تشرت كفولو حوات دك أنا ما قال قلت الناس اللي فوت إنه بقوا ناتو أمم جوا وسبكت كم جبريا بأكل أمه تشرت خوي يقسم معهم كأحج يا أبي أرسل مسكن يخون حفتنا زماريت يا أبي أرسل مسكن يخون بقدام سنة زجل قلت أبلند عدي إنجليز بتعب من فتوى حفتنا كابتن اغزابير ذهبنا مدرنا زماريت سلسته ما قلقلهم تيدي جودي زيوم تم دحرم تلالهم بروخات نايلي ديسمبر تيوم ازي حفتنا كن كاب نويح مسانا ادسان حتا عدنا بزح بركات دبارختنا اغزابير روت موكريا ناته يخا اقع يخا حيله يخا جنزب يخا انكا يهبك مسغانا طعم شتوي انكا يهبك املخو طعم شتوي ناتيخا غنزبيخا حيليخا ابويخا انكا يهبك مسغانا طعم شتوي انكا يهبك مسغانا طعم شتوي ناتيخا حيلي يخا ناتي يخا مزمور يخا انكا نهبك مسجانا طعم شتو انكا نهبك مسجانا طعم شتو ناتي يخا حيلي يخا مزمور يخا كرعت يخا اورباس انكا نهبك مسجانا طعم شتو انك يهبك مزغانا طعم شتو املاك حمني ام بار يسوس كريستوس كانت تسقل له حد على ما حجنا بحمام حمام لما عالتي نقل بيسوس كريستوس بار تسقل له علامه عسرت علامات كريستوس تسقل له الله مسغزي ابزي اين زرزرونينا مخنياتو حماماتك كرينا خنزاره بحجي حماماتك كرينا خنزاره اشي نصايو كريستوس نمنتاي تسقيلو ميتو تسيو كريستوس نمنتايو تسقيلو ميتو تسيو نمنتاي اوكي باي ذا واي اغزابير املاح ابتبت اسياس 53 10 تمر ايوه تمبت اسياس 10 تمبت اسياس 53 فقد 10 اغزابير بتاعم بدق سبات ببحرنا ناتنا مالتي اي دق سب كنول كلنا حجي يا كاب ادم جميركا اوشت ادم كوين ناس بدلنا بدل بملؤ اغزابير مستقطع قطع بملؤ خان قال حو خوزدنا مستوسنه تقطع ابو ملؤ ابرسي اخذ حلو وسين هانا ندرنا اجزي ابيرسي ابرسي اخذ حلو كريستوس يسوع وسين رايا تقال اجزي ابيهر جنا بمكر حمششو فتوه مسوات حتى صوفيا زر اكري ومعلتاتو كان وح فقاد اجزي ابيهر فقاد اجزي ابيهر اب ايدو خسندتي ابزا رؤس صعين واتاخلا مكر ابزا رؤس صعين واتاخلا مكر ناجزي ابير قطع ازي ابير تقطع مالت كبيد قدسان حواتي ابراوان عسرت حط عسرت غلطي اسران شومتن املخنا زبالا حوي زبل املخ حو دلو وتر يكون زبالا حوي بعد ولا مسح قدس تاريخهم قدسان حواتي من زل الم وبارع من كنا برخ اللي تم سياسه 33 املخ زل الم وبارع تقطع مال زراي وحج او ماي لورد ازي ابير عبي قدسان ازي ابير دفرح املاخي زيابير كبر زقبا املاخ قطعو بملؤو ابن عينا خصس بلا كرسوس يلو انا خوسدي اذا كوينا نفلت نحنا اذا كوينا تمهرنا عبينا نحنا قصا انا خوزيت قطعي لا يدك سبات هول هيستري ان دلو اول ذا واي كاب ادم جميركا كسا ما قرشتا ادم كاب زغاغا جميركا كسا مملاس كرسوس يزدلو بملؤ زرئس اذا بملؤو نايس زرئي ناي ذا حلفه ناي زولو ناي زمص سبك ساع زولو مدري قطعه خفسوس بالاغزي ابير اني انا خوص ديلو
لازم سمع وازيع كل ناي جزي أبير قطع أمن فسيسو أمن أبلع لي أتما قطعته بملو بملو هيو كحمش شوفته وحمش شو كقال قال يوم كون يسوس كرسو سيطان أم مسكل سعره سيطان قد قطع خوين سمع ماله بعلو جزي أبير مبر حمش شو كويلك حمش شو سبابي روم إلهي إلهي لماك سبق تاني أملاخي أملاخي دي منتي حدي كاني أحد يقول مسيل ويلو أحد يقول مسيل ويلو حنا شو مسيل لك أغرسوس واتاتاي أتاتاي أتات سبك ولا تد صحف صحته قال لي يلن جل حتت مسيل ويلو ترى أنا قيل ومالي تغرسوس أوه كبر بر فوق أواي anyway إلهي إلهي لا ماك سبق تاني أملاخي أملاخي لمن تحدي كان إنه باي زوي باي زوي زي أصل زفرح خرسوس لز فرحة وتصال نخزق أنا قال لي قالوا فرح له خرس هو سقي هو أنت هيدلو كابا يتحلف كويلو سلس تقدر تصلي لي أنت تبعت كابا يتحلف ترى أنا قيرو ولا كابا يتحلف ريال له اسمعني بتي ده هربوا ما هرمتك وأنا فرحوه سمعني شي رسيا دغات كتقو مقطعتي نيرون بزي وجهك بزي كونن اسي كونن اسو دا باج اورس مات من ديوم انا تعرفت مسكل كاوبو خف الليو كاوبو خف الليو كاوبو خف الليو ازي اي فرحوا كاباي تسغر ازي ابجا خايلو كان اي كاباي تسغر يلو سالس ابجا ملعق تسدل دغلا غلو مسلو كيدا جو خايلو ازي افرحوا تخاوبو مفلاي نخر سوس تعباي تصغم كاوبو مفلاي ناتو جنا كي تزارب خي حتى تقول له ماتيوس على استع سرت حامشته بو سمر كوف تودي دبلو كويد من الكريسوس ماتيوس عسر شوعته بو سمر كون عو تراي سمعو كويد من الكريسوس وانجلو اجزي ابي رب وانجلو انا عسر تغلطه كم تسمع عن فلتي كلهم دا سمعو ودي اخبير كاني اخبير كاني كي حتى تود مت ابو كويد له ابزي اجن لكوت الى سماء بارامايك ولا تصليكم نكالو بابي كويلو بارامايك أملاخي تقول بابي تقول أرامايك بابي نقول ميتش أو يدمر نيجزا شم غير كويس أو يعو دبل كاتب دبل كايلا أملاخي أملاخي لمن تحدي كاني أبتا أو أنت أدا ناتين ناتكم من حتيات كلا قرنتوس حمشة سران حدا أنت أتفلت عن كلا قرنتوس حمشة كاب سرشمان سر سران حدا نت حتيات ديف ولا تود زي أبوستك من اللي مرهاوي ان تحت ادف له تودو ابكن دانا تاي غبرو حاطيات امسكلتا نيرو خرسوس حاطيات انا باخ نغركا حتى كبزيا اي تفلي انتل كانس او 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 مس ناقل ناقل قلولاو نايتولوجي تاتول لها كي تردا اكاس محاتت كوها بتقس نايتولوجي محاتت كوها مالسي مس حاطيات موزم دنا لو وغزي ابير محاطيات فوتو غزي ابير السخان دخات امو خمد ليتنا تبلنا دلها كم دليتكم حاطيات غبرو انا تكاتمرت اندي زياده ناتو حقيقة كونين دا بلكا مسو حبرت الله تلكا هادي مباب لك الله خذ زيابي رحقو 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 هادي مو زيابي نو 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 هلو هلو أتا أملاك إني منتي حدي كان نو نارا ناتو رأي حدي أمباكم حدي حموش ترأيو نحقيقة سريقة سريقة انت اللي وقوي لك فلي زيابي رحقيقة سي فتشمي تسيفو أبقى أجزي أبير كاتعوه نمن مقطعتي إجن ناتين نات كان مقطعته بملؤه أبي يسوس كرستوس وريده نايز حلفه نايز الله نايز مات نايتم أمنتي نو ناي ملا على مقطعتي قدام يوحنس كلتة كاب حدا ساعة كلتة رأيه دك أي حد يات كيتجور حد يات تجوركم تبقى قال لكم سقى كرستوس يسوع إذا جن لنعاهم تجربة على بس كند ملا على تخفل واجع خند ملت على تخفل واجع يتوس كل تعسر تحارس أجا أملاك تقولي تنو خلو ما ده حانم تنو خلو نو خلو نو خلو سلزي خلو سك ما تقدر يدور لك زي أبيها كده ما يتم يتوس كل تعب حارس جا أربعة تا تنو خلو كده حن كلو كلو ويك كده ما بيترو سر سجع تقولي أمكن زما سلم تسوق أي دون جين كلو كده حن كلو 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 شيء هي سيريس حتى عند بالك كم أملاك يسرحنيه سلزي أو مبرر عودة كيف قال لي كي حاطه تقويد موته ولا بعلون فلتيو
وقالوا أن أسرت حدا خصل له خلوكو نالعذار كتس خلو تيريلو زكارياس أمين نالعذار لا لأن أنا دايم كي تصل له خمسة معاني فلتة أب كابي يزل له أمنا تقوني ملوكو يقويل أبزي أغن كم أين فلتة إلا نبزي أتو سيز نايز حلفة نايز له نايز ما تحت أتبو له خرس ما تصعت وسيدو حجي حمام كده ترى إلك أب عندي ده بمولو أودخو أنت أودي قوة نملس حجي ده هول وايت مليسنا أدم صرح حتيات أو يشتغلنا صرحنا يوم دمت علينا صعبه بمولوزي مركب حمام بمولوزي قبل عدة تسعين نيرو مركب مركب قالك سلست عشر سلست مركب كونه كويد ملك حتيات كونه خلا كونه تعبش سقاي زبلة قبل نفسه تعانو هذا حجي رأيوا حجي نبتوبيك المتس سقاي زبلة قبل نفسه تعانو يدك تمت سياس خمسة سلستم كبر ما عتق صح مشته نسق أينا أو تعانو سق أينا مجرم رام ناكنا إذا أنت هجرم ماسي أتا أنا كو أبقل لك الجيم تصور تخلو أنا ريلي كنترول على جبرني رأسي نزي نسق أينا من نصوص عانو بس براح تقصلو يوم زحوه هم تقول مش هلا نسق أينا من نصوص عانو سوس إذا من فسها وتفوس يعني مخ كم ما نفس نعمل كم تسألك ما توش يوم مونته عسر شبشن عسر شو عتن ما توش يوم مونته عسر تشبشن عسر شو عتن رأيوه يسوس أب جبل عند بيتروس أتيو بزحات حوما تفوس أجان توتة سله إذا خايلك أتين سقينا بنصوص عنو زبل تنبيت كيف تسمى تاني سزي زاس عايزي أسي من فصاوي ديكو نس حمام يعي لكبا كدام بيتروس كل التعسرنا أربعة تن تأت وساعة نس خاتكم بسم برات قصلو ويد ما قصم قصلي قصم استسقي إذا ما طاعتي قصلي غنتاي ما طاعتي إذا حمام زي ما طاعتي إذا عزازي ما طاعتي بس سقاي إزيلو بس سقاي زي فوس جزي لكم لك نا يسوس سقاين كأنزان حمام استاي جزيو فوس جزي لكم لك بس قصل زي استجز فوسي بقو تفوسكم تعخم لك بك إزي نا نفلت إحنا أم حجي أنت خاتم الدلة خاك زي أبير تقطعو سي تقطعو وادون أتي وأنا علم نو نو تقطع عندي تقطعي سي أود كوسي سو بلوك مال الله تقطعي سي أود سي سو قطع من داخل سلمتي الخرصوص يوس لا من قطع داخل سلمتي دوس كابتا سك على الله كدمي إن مرة 14 عمت نايب على القبرة صدوم قطع خز حلمتي خرصوص خاتم لدينا نايسب زرقي كاب زفت ترسب كسع خرصوص من الناس تعمود داقتا نايسب زلو نايك زي أبير ندرن قطع أزي حلوه أزي حلوه أزي حلوه حجي انت هيدا ام منش انا ايز دا امنت لكم سيطان معرخ اندي حمام كمز لك بلو ازي اخ مطاقكم حجي تنتب ازي كورونا فيروس جماري سيطان ازي حمام ازي ازي حمام ازي انفاكت حجي خمز بحال دلو بوسنات سبات بوسنات بروفيسرات تقاممي نحنا قن ابزي ديل ازي نا شاينا نا امريكان ديل او خن اتون دلنا سيطان من تاي جبر خمز الله تنفلت جن مجرمكم سيطان من تاي زحمام زجير والله مسيلكم أم ولا علم حجي نام من تاي درجة خمسة يوم تبحال دلو فوسي يقولون ديو كل ما تشرشة فاكسنيش الرخيب ناخد الله يمتن حلو مالتي أجي إذن دبلوكم قالات أستو علولن إذن دبلوكم دلوكم قالات أستو علولن فيري سيريس أستو علولن من البعض اتقال بمول وزارة وص I know what I'm saying by the way سهم كتستوعب اللمبر ما لا تيكون إزارة ولا لخ من قال بات فوسو ترخي ولا نس أخم دخان كخطر على كاب زحمام كونه vaccination يدلي من قال بات تمتيو سمعون زيا vaccination يدليو من حب دقت تمتيو كن سأل لنا كن مهارا لنا كن إكب على لنا خمسي شرشي خاطم ما رحت بمول أم تنكب ولا جزيخ نجبر على لنا بقلل الدرائق ونن مناتو vaccination تايد حزيو انتي ده حازة ات vaccination انتي نبي جوز أم نمم تايو نال بات vaccination مش chips متحاز كهلو أو ما كده هاي لما كايل حفتي ما تيات إن الله ت vaccination من نال بات ت vaccination من نال بات رأيوها الناس عسر سلسته كم عسر سلسته كسر عسر تربعة رأي واحد
رأيوانس عسر سلسة عسر سلسة عسر طبعا أمود دعات أبغى زلوا يستوعل كتر خمسيو شدشة ميتين سان شدشة أمره زلوا يستوعل لك أزي أبغى لجنة تكالات F F F كده ما قمت أو نحن ما كان نايم كان يترجعنا بعده F F F على له قال بقيت شدشة ميتين شدشة بلوه قال أزي إذا نجار زي ما نتيو فاكسيني تجبره وي إذا نجار زعاته وزبله أب جنبارو أب إدي زبل ها كعدك شيء أكأني أبان نسيت أنا خون أوتوماتيك على زبل كم أو رأيو رأيو أتقال زيا يا حجي رأيو أفا أنا يكون أنت تسرع حبي أجوخي حجي ناويتات أدون وانت كم زكا فرحات زرع أيدلين يقن سيطان بلانو أجون دو إنا نزار الدلنا حجي عند حر دعا إذن أقر زماتي ويقول لكم دلي إذن أقر تدعا ماتي نابي كم زر سيطان سي الحمام نحمام تأقبه سيطان سي حمام سي إنجوي قبروكم أيكونا دهر حمام زلوي حايم كاوالا سي إذن لك إسي كون إنجوي قبرو وين أملاك كحاد بلك إيوب حد حمشته إيوب حد حمشته السلي إخوة حمام ما جارش هاكم تاني رات حساب كحاد دوت بلك على متى بدهر حمام أبيلوك قبروز دلي نقر الله لكم دلي لازم نبي يقطعوا خمسة يوم نفاكسنيشن كاب تمتيهم تفاكسنيشن بتخرسان أخي بعد ليه فك بسل دبلا من فساو ندلهم أب على ما تأكلوا لو أتازناتنا كوا مالتنا كن رادا كلنا تغنى كارا مالنا أتا بزح كويو بزح نسرح سرح كويو دول حبيرنا أنت بزح نسرح كويو دول أنت سب من فسي دو سب نفسي دو سب سجا دو دو خم سحتة دو تمرت دو أتا اي لورد انا ابغي نجل عدتات في اللي اتوم زي قدس عبيتي ني اغزابير سبا تاكيوم ني هاجر درجه اغراق في غورلو بيت خريستيانات انو توم راح تاك نغبري غبا انا نهزبنا تاي ورنينغ نحبو لازم ان كايز يخبل دلي املاخ ردي إنا تلقى أتلو زحمام زخ نقوله إجزي أبير أمون سلا زخونه بود بيسوس كريستوس واجس لا تغفل له نيف كورونا فيروس واجا تغفل له ألا إجن تي من شو سيد أنت هاد يكون نايز حمام زسي كجبر وزدلي نابي كم تدلي له نا vaccination system تأتيو تي vaccination تايد أمن ما البات على نا كاشلس ورلد مثل الله سوري دعو قرب كزارة نا كاشلس ورلد على مثل الله What do you mean cashless world? Cashless world is a huge surge of the low. The globalization system is much of the low. Had a imanot, had a mnet, had a gunzap, had a bank, inet. The most of the low. Yeah. Hajinab, cashless world. Nihri umma. Kadmir ba'a amet tatahafat. Mashaf azara rabbit wati Allah. أدمي أربعة عامات نع حد ودنا إن عيار إن ما أكلنا ونا نجد حر كفاجر أمريكا دولة ملي مالتي حجي طول ليت ابراهيم اسم الله شحوي وات كان يدو تخون قبره نخلنا نقبر اسم الله شحوي حجي انت اتمل تاربع عام قد اربع عامات هات صحيفه المصحف بطعم يذكر مكم اربع اربع حدا عام انت يتبل قطر حدا اب علم عندك سبع زناوت فيروس كبتني بال صحفاي سمعوني قطر غلته كاب هاجر تشاينا يد بغاس يبل قطري سلسته كاب كتما وهاين تحج تبقسات الله ختما إلي بقسمه قطر بعته شمنت فيروس ترخبو دكتور من مخاني تقس انتهي تولو زعبازي قدر بقى عمل تتحف مزحف اتا مزحف ارقستا اسكي بوست قبر اللي ارقستا مستني كاب تسلمات ياتول كاب تسلمات عالم وي بعين تسلمات قلي اتول تا مزحف فليس بوست قبر ربت اللخة وي بكي تلخم كاب امريكا سك بوست غورو عالم ولي دم بعد الله حجي عالم ولي فرحات دم بعد الله كاب تلكم مخان نايت حمام مالتي ابي تيم زرقي حمالو فيلم خمان الله ابي تيم زرقي حمالو تمصح كن ربع عمل كاب نايت صلمات منغستي كاب ناي عين صلمات ياتول تمصح اب هاجر تشاينا مخانو سيد اللهم خاب هاجر تشاينا بشاينو اخا افتا ختم وهاي مخانا تاسال سايت دكتور درخبو ترابعي زرقي حول كمن قد سلمات في المزح. The eyes of darkness. Thank you أبيل سمر أبحوي. The eyes of darkness يا تلتا مزح.
ናይ ፀልማት ዓይኒ ማይ ሎርድ ደቂ ገሃነም ዝፀሓፍዎ እቲ ትገብርዎ ደለ እዩ እዋይ ናይ ሕጂ ከዓ እግዚኣብሔር እዩ ትብል ኣለካ እግዚኣብሔር እዩ ቀዚፍና ትብለና ከዓ ኣ ትግርኛ ከዓ ወዲ ኤርትራ ከዓ ትግርኛዋይ በቃ ዘነመዋኣል ኣምፅኻ ተፃኣት ኣምፅኻ ቀዚፉ ነይሩ እዩ ቀዝፈና ኣሎ እንታይ ገይሩ እግዚኣብሔር ፕሊስ ሰይጣን ባዕሉ ይብለካ ኣሎ ቅድሪ 4 ዓመት እዚ ከም ዝገብር ተዛሪቡ ይብለካ ኣሎ ከዓ ቅድሚ 4 ዓመት እዚ ከም ዝገብርስ ኣብ መፅሓፍ ሰኒዱ ሰድልካ ብለካ ኣሎ እንታይ እዩ እግዚኣብሔር ዶ ክርስቶስ ዶ መቕዘፍቲ ዶ ትብል ረእይዎ ኣዘራረብ መፅሓፍ ኣብ ዓለም ኣዘራረብ መፅሓፍ ኮይኑ ዘሎ ከቶም ቦይ ድረኸብኩም ኣነ እንታይ ይገብረልኩም ግን እንታይ ክብል ደሊአ ምንጭ ናይዚ ሕማም ሰይጣን እዩ ናይ ዝጥራደኮ ናይ ኩሉ ሕማም ብርግፅ እሞ ብድኻምካ ብደይምጥንቃቅካ ክድመፅእ ሕማም ኣለዶ የስ ሕራይ ንድሪ ሓጢኣት ተለማሚድካ ኸ ሕማም ክመፅእ ክእል እወ ሓጢኣት ጌርካ ደኮ ዝተለማሚድካ መንበሪኻ እተጌርካዮ ደገን ደገ ሰይጣን እኮ እዚ ኩሉ ግን በቲ ሓጢኣት ኮነ ዋላ በቲ ደይምጥንቃቅካ ኮነ ዋላ ብቐተኾስ ምንጩ ግን ስቲ ሕማም ሰይጣን እየ ዝብለካ ዘሎ የጨለማዊ ዓለም ናብ ቀታ እሰይ ቅዱሳን ናብ ዋታ እሰይ ቅዱሳን ስለዚ ናይዚ ኮሮና ቫይረስ ጠንቂ ብድሕሪ ኮሮና ቫይረስ ተሓታት መን እዩ ክውቃዕ ዘለዎ መን እዩ ያ ክውጋዕ ዘለዎ መን እዩ ሕጂ ናብቲ ነጥቢ ክመፅእ ናብ ምስ ምፅእ እንታይ ምትሓዝ ኣለዎ ትብል ታንኪዩ ኦኬ ምስ ምፅእ ዘለዎ ምትሓዝ እንታይ ትብል ደፊኒትሊ ይሰማማዕ ኣብ መጨረሻ ዘመን ፌራ ከም ዝመፅእ እግዚኣብሔር ተዛሪቡ እዩ ኣይኮነ እንዲ ፌራ ከም ዝሰድድ ኣይኮነ ተዛሪቡ ፌራ ከም ዝመፅ እዩ ተዛሪቡ እዚ ኮ ይዘራረብ ደሎ ሕጂ ፌራ ከም ሰድድ ኣይዛረበን እግዚኣብሔር ክመፅ እዩ ፌርያ ኢሉ ፍቅሪ ብዙሓት ክዘሕትልያ እምበር ኣነ ክዛሕትሎ እዩ በለካ ፍቅሪ ኣሕዋስ ክዘሕትልያ እምበር ኣነ ክዛሕትለኩም እየ ይበለን እዚ ኩሉ ንእግዚኣብሔር ኣይንፀጋዕ ኣሎ ክብል ደለየ እዚ ኣብ መጨረሻ ዘመን ፌራ ከም ዝመፅእ ዘፅ ስለዚ ኮ እዩ ንባዕሉ ቅድሚ ፌራ ባልና ናብ 6 26 ንኸይድ ኣለና ኮ ስለዚ እዚ ግዜ እዚ ናይ መወዳእታ ግዜ እዩ ዋት ዊ ሃብ ቱ ዱ እንታይ ክንገብር ይግባኣና ዝኸበርኩም ተኸታተልትና ምናልባት ሎም መዓልቲ ክርስቶስ የሱስ ከምቲ ህይወቱ ዝሃበኒ ህይወተይ ክቦ ደሊ እሞ ናይ ንስሓ ጸሎት ክጽሊ ደሊ እትብሎ እዚ ኣነ ዝብሎ ቓልደት ድሕሪ ድግምናብ ቅድሚ ኣምላኽ ንቕረብ ጐይታ የሱስ የመስክነካ ኣለኹ ቃልካ ክሰምዕ ግዜ ስለ ዝሃብካኒ ኣነ ሓጢኣተኛ እየ ግናኸ ንስኻ ስለይ ክትብል ካብ ሰማይ ከም ዝመጻእካ ከም ተሰቐልካ ከም ዝሞትካ እንተሲእካ እውን ኣብ የማን ኣምላኽ ከም ዘለኻ ብምሉእ ልበ ይኣምን ብኣፈይ ከዓ ይምስክር ኣለኹ ጐይታ የሱስ ህይወትካ ከም ዝሃብካኒ ሕጂ ልበይ እህበካ ኣለኹ ስለ ተቐበልካኒ ተመስገን ሕጂ ኣነ ዳግም ተወሊደ ሓዲሽ ፍጥረት ኮይነ እየ ብስም የሱስ ኣሜን ብፀንሐ ቃል ጸጋ ክርስቶስ ከም እተሃነፅኩም ሙሉእ እምነት ኣሎና ንሰፍሐ ቃል ጸጋ ፍልጠት ምስ እትደልዩ ኬብሮን ሚኒስትሪ ስኩል @gmail.com ብምፅሓፍ ናይ ምዝገባ ሓበሬታ ክትረኽቡ ወይ ኣብ ታሕቲ ዘሎ ሊንክ ብምጥቃም ትምህርቲ መፅሓፍ ቅዱስ ክትምዝገቡ ከም እትኽእሉ እንዳሓበርና ከምኡ ድማ ዓርብን ቀዳምን ናይ ቃል ኣምላኽ ትንቢት ምንጋፍን ፈውስን ኣገልግሎት ስለ ዘሎና ኣብዛ ኣብ ስክሪን ዘሎ ኣድራሻ ጌርኩም ብኣካል መፂኹም ክትካፈሉ ብኽብሪ ንዕድም ከምኡ ውን ብሃዋርያ ሓነሽም ዝተዳለዎ መፅሓፍትን ሲዲታትን ንምርካብ በዛ ኣብ ስክሪን ዘሎ ቴሌፎን ቁፅሪ ይርከቡና እዚ ናይ ጸጋ ኣገልግሎት ናብ ብዙሓት መታን ክበፅሕ እጃምኩም ብምምርካት ተኻፋልእ ዝበረኸት ክትኮኑ እትደልዩ ናይዚ ሚኒስትሪ ፓርትነርሽፕ ወይ ሓቢርኩም ኣየቲ መታን ክትኮኑ ኣብ ኬብሮን ፓርትነርሽፕ @gmail.com ብምፅሓፍ ወይ በዚ ኣብ ስክሪን ዘሎ ቴሌፎን ረኸቡና ንስኻትኩም ብሩኻት ይኹም።